صلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أدر الشريف حضور پاک ذات المختصر کی حاضری ہے صلی اللہ علیہ یا رسول وسلم عليك يا حبيب الله لجپال نو شل نظر نہ لگے میرے لال شل نظر نہ لگے میرے لال نو کہندے چم کے حلی مالا جپال نو شل نظر نہ لگے میرے لال چل نظر نہ لگے میرے لال نو آ دیواری دا جی میری پیچھے پیچھے رہی چاند دیواری سارے تو اگے اگے آ دیواری دا جی میری پیچھے پیچھے رہی چاند دیواری سارے تو اگے لنگ گئی اوپر لگ گئے اونٹھ نیند چال نو نعرے رسالت پر لگ گئے نے اونٹھ نیند چال نو کیونکہ تائب تو ٹری ہک مائی ہے جڑا نام حلیمہ مائی ہے خود بھی آوازدار ہے داچی بھی لچار پر لگ گئے پر لگ گئے چال پر لگ گئے نظر نہ لگے میرے لال نو اس کلام کا آخری شعر نظر فروکی ہوئی میرے دستگیر دی دئی بن گئی ویکھو دے پیر دی وہ پہنچ گیا میرا رتبہ کمال نو شل نظر نہ لگے میرے لال نو شل نظر نہ لگے میرے لال نو کہندے چم کے حلی مالا جپال نو چل نظر نہ لگے میرے لال یار سبحان اللہ اونچی آواز یار سبحان اللہ کیا بات ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت پتھر بلند کر کے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ ہائے ہائے صدقے صدقے جاوایا منا دا چن سونے اللہ اماں حلیمہ سونے نبی پاک اچا کے فرماندیاں نے صدقے صدقے جاوایا منا دا چن سونے چن کو کھول چن سونے
चन को खोल चंद सोने सदके सदके जावाया चंद सोने खुशियां बख्शी मोझा चल गए रहमत वाले नसीब जो रल गए पर बिस्मिल्लाह जावाया मनादा चन सोने पर बिस्मिल्लाह जावाया मनादा चन सोने सदके सदके जावाया मनादा चन सोने इतने करम अजीम करीमा आखे वल वल सैर हलीमा इतने करम اللہ اتنے کرم عظیم کریم آئے آنکھیں ول ول سین حلیم کیویں نظر ہٹایا منادا چن چن سونے चन सोने चन को खोल घुमाया मनादा चन सोने सदके सदके जावाया मनादा चन सोने